شنو؟ اسكندر اعتذر، والله عنده cas urgent في صفاقس، ما نعرفش شنو، ما نعرفش عليه علاش هرب، اعتذر. لا، قلت له بعث لي توا message، اي عاود بعث message قال نعتذر وجيتني empêchement لصفاقس. قل لي شنو؟ والله ما نعرف أنا. كان هي ساعات تصير هذي مع les invités الصغار هذوما، ساعات تصير. الصغار هذوما الثانويين. اسكندر لا ظهر معايا برشا مرات، ظهر كان معايا انا d'ailleurs، والله ظهر برشا مرات مع des invités. باهي، نشوف واحد اخر، معناتها ما نحيروش. يا اما شكري، في شكري هذاك هو، الثورجيين هما ذوك، هذاك ثورجي، هذاك زاد من انصار عماد الدايمي. انا نفركسك في نفس ال profil، معناتها هذاك عماد يعتبره المثل الاعلى والبطل نتاع مقاومة الفساد، وكان قبل معاهم في نفس الشق. هذاك هو، نفركسك في نفس ال profil، معناتها اللي باش تجيبهم كيما عماد القرعشي. يا اخي اسكندر شنو؟ اسكندر كيف كيف يا ولدي، نفس l'image بالضبط. معناتها احنا شنو باش نعبيو به كرسي؟ شنو؟ اسمع، شوف، عندك واحد مستواه باهي، عندك واحد مستواه باهي، وواحد هذاك هو متوسط ويدخل حسن من بعد يردع الموضوع. حسن انسان كبير برشا ومعلم، ما ينجمش البلاتو، ما نجموش البلاتو كله نحطوه عباقرة. يا واحد وراهو، اسمع، وراهو شكري بن عيسى، معناتها ماهو شكري على الاخر، ما تردوش زاد، هو استاذ جامعي، ال niveau نتاعو الاكاديمي باهي، تلفزيا عنده تقرعيش شويه، اما باش يمثل لك الدور اللي حاجتك به. ما هو هذاك اللي يمثل اخي. شنو بربي الثورجيين اللي حاربوا فيك شكون هما؟ côté عماد، ما هو ذوكم شنو هي؟ ناس مقرعشين. اذا عندك واحد اخر قول لي، نجم نكلمه، ما يلزم نفس ال profil. لا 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 لا، احترم نبيل. ما صالح عطية ما زاد تميك الكلام يا ودي. شكري côté معناتها فيه شوية côté spectacle و côté ثورجي، اما الانواع هذيك اشكون تحب تخمم؟ ما عادش بكري، ما تختارش. OK. ايه، تو باش ترقد ولا؟ باش ترقد ولا؟ تحب تاخذ؟ باهي، معناها خلي خلي، رجعتيني نايمة. لا، باش نرقد ولا؟ أما تقصد؟ إيه، ما تصبحوا هكا. ما جينيش. أما ما جينيش نوم. تحب تروح؟ تستغلين توا. يجيش هكا، ما تندمنيش. على شنو؟ ما تندمنيش اللي قابلتك أمان. على شنو؟ إيه. أما نجم نرقد. Bien sûr. ماكش من الغرفة. علاش؟ ليه ما تكثرليش عاد ما مش ليا. طيب، تفضل تفضل. ليه ما تخيلكش هكا الصح. كيفاه؟ مانيش نضحك أمان. حتى نحكي بجدي، كيفاه؟ نجم ترقد؟ اش معناها؟ انتي ليه كثرت لها؟ مش ليا. استني. مش ليا فكرتها. من الفزيت بتاعك. أنا مفزت. نجم ترقد ولا؟ أي، ماني مفزت. لا، يا ترقد يا نشيعك. لا، شوف. اي، la vérité. علاش؟ تعبتني تعبتني. في حياتك. تعبت يا man من اول contact. هيا قل لي شنو اللي تنجم ترقد ولا شاعر، شو معناها؟ انا قلت لك معناها يا تشيك ولا ترقد. شو معناها؟ ما نفسرلكش معناها. يا ما عادش تعين عليه نكرز مش تكرز على روحك. يا تحكي بجدك. والله خاطر ياسر نرفز. علاش نرفز؟ عندي الرب هم الليلة نتاع زلمة. اليوم مصدق. قوم شيء. pardon. علاش؟ أنا قلت لك. عشان قلت لك. قوم ولا كلم التاكسي. لا قوم شيعنا. كلم. لا سكران أنا ما نشيعكش. سيدي بداخل. ما نشيعكش قلت لك. كلم بولك ونخلص. مش عارف تخلص. كلم أمان. خاطر فما. لا ما نجمش أنا توا هكا ما عادش نجم نقوم الصلاة. أي نمشي. معناها. معناتها كلم بولك. لا نحكي بجدي. كيف نكلم بوت؟ مش هيك. كلم بوت يجيك. لحظة مش هيك كرز. كرزت أمان كلم بوت. من شنو كرز؟ نكلمه أنا. يا مصدق. أمان لا صدق أمان. تحكي بس. لا ماشي فدك. من شنيا من؟ نعم ديال ربك ما حتى شيء. شنو من شنيا؟ وكي يعرفني حاكم في الثنية؟ ما دبر راسك. ما دبر راسك، شكون جابني هوني ولا؟ ما لا أرقد أنا. كرزني على الآخر. عادي. هكاك كرزني. في شنو؟ ما رانيش باش نناقشك أنا تو. يا شكون؟ ما نجمش نناقشك، OK. C'est bon كرزتني وكاو. تحب تناقش هي كيفاش كرزتني وعلاش؟ ما عادش تعيط عليا. نعيط عليك هذاك. ما تعيطوش عليا. أمان أنت لزيتني. على شنيا سامحني بالطبع. نفسر لك نقعد نناقش فيك مانيش باش نناقش. عليه مش باش مانيش باش نناقش. عليه شيء. يا لا ما صدقش حليت لا باش نعمل ضد. OK اعمل احسن. تليفوني وين سامحني؟ ما نعرفش عليك وين حطيت. اعمل لي والله صدفة اسمع هي الحالة هذيك وبعد سكر. لا لازم هذيك حاجة شغل الروح للروح مش السلعة المغشوشة اللي تدور. رد بالك توصل هذيك راهي دواك تنسيك على الأقل 24 heures. أوه جيتوني بستر قوي برشا يا معلم. ما صدقني هذيا ما تعملي حتى effet. نربطكم مع شي نركب. تو نعمل خليني عملت زوز انا تو شنو بلعت استنشقتها الكل.